ನಮಸ್ಕಾರ ವೀಕ್ಷಕರೇ, CL9 ಕನ್ನಡ ನ್ಯೂಸ್ಗೆ ಸ್ವಾಗತ. ರಂಜಾನ್ ತಿಂಗಳು ಮುಸ್ಲಿಮರಿಗೆ ವರ್ಷದ ಅತ್ಯಂತ ಪವಿತ್ರ ತಿಂಗಳುಗಳಲ್ಲಿ ಒಂದೆಂದು ಪರಿಗಣಿಸಲಾಗಿದೆ. ರಂಜಾನ್ನಲ್ಲಿ ಮುಸ್ಲಿಮರು ಕುರಾನ್ ಅವತೀರ್ಣವನ್ನು ಸ್ಮರಿಸುತ್ತಾರೆ ಮತ್ತು ದೇವರಿಗೆ ಹತ್ತಿರವಾಗಲು ಮತ್ತು ಕಡಿಮೆ ಅದೃಷ್ಟವಂತರಿಗೆ ಸ್ವಯಂ ನಿಯಂತ್ರಣ, ಕೃತಜ್ಞತೆ ಮತ್ತು ಕರುಣೆಯನ್ನು ಬೆಳೆಸುವ ಸಾಧನವಾಗಿ ಸೂರ್ಯನ ಬೆಳಕಿನಲ್ಲಿ ಆಹಾರ ಮತ್ತು ಪಾನೀಯಗಳನ್ನು ಸೇವಿಸದೆ ಉಪವಾಸ ಮಾಡುತ್ತಾರೆ. ರಂಜಾನ್ ಭಕ್ತಿಯ ಮೇಲೆ ಹೆಚ್ಚಿನ ಗಮನವನ್ನು ಹೊಂದಿರುವ ತೀವ್ರವಾದ ಆಧ್ಯಾತ್ಮಿಕ ಪುನರ್ಯೌವನಗೊಳಿಸುವ ತಿಂಗಳು. ಈ ಸಮಯದಲ್ಲಿ ಮುಸ್ಲಿಮರು ಕುರಾನ್ ಓದಲು ಮತ್ತು ವಿಶೇಷ ಪ್ರಾರ್ಥನೆಗಳನ್ನು ಮಾಡಲು ಹೆಚ್ಚುವರಿ ಸಮಯವನ್ನು ಕಳೆಯುತ್ತಾರೆ. ಅನೇಕ ಮಸೀದಿಗಳು ದೈನಂದಿನ ಸಮುದಾಯ ಭೋಜನ ಕೂಟಗಳನ್ನು ಆಯೋಜಿಸುತ್ತವೆ. ಅಲ್ಲಿ ಮುಸ್ಲಿಮರು ಒಟ್ಟಿಗೆ ಉಪವಾಸ ಮುರಿಯಬಹುದು. ಇದು ವಿದ್ಯಾರ್ಥಿಗಳು, ಬಡವರು ಮತ್ತು ಅಡುಗೆಯಿಂದ ವಿರಾಮ ಬಯಸುವ ಯಾರಿಗಾದರೂ ಉತ್ತಮ ಸೇವೆಯಾಗಿದೆ. ಅನೇಕ ಮಸೀದಿಗಳು ವಾರಾಂತ್ಯದಲ್ಲಿ ಸಮುದಾಯ ಭೋಜನವನ್ನು ಸಹ ಆಯೋಜಿಸುತ್ತವೆ. ಎಲ್ಲರೂ ಒಟ್ಟಿಗೆ ಸೇರಿ ನಮಾಜ್, ಸಾಮೂಹಿಕ ಪ್ರಾರ್ಥನೆ ಸಲ್ಲಿಸಿ ನಂತರ ಕುರಾನ್ ಪಠಣ ಮಾಡಿದ ಮೌಲಾನಾ ಅಮಾನುಲ್ಲಾ ಕಾಜಿ ಕುರಾನ್ ಪಠಣ ಮಾಡಿದರು. ಈ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ 11 ಜಮಾತ್ ಅಧ್ಯಕ್ಷರಾದ ಸಲೀಂ ನದಾಫ್, ಮುಖಂಡರಾದ ಬಾಬಾಮಿಯಾ ಖಾಜಿ, ಅಹಮದ್ ಭಗವಾನ್, ಕೆಸರ್ ಮೊಕಾಶಿ, ಫಾರೂಕ್ ಮುಲ್ಲಾ, ಡಾಕ್ಟರ್ ಸರ್ಫರಾಜ್ ಮಕಾನ್ದಾರ, ಅಶ್ಫಾಕ್ ಖಾಜಿ, ಡಿ.ಆರ್. ಖಾಜಿ, ಶಾಜನ್ ಬಡಗಾವಿ, ನಜೀರ್ ಅಹಮದ್ ಮೋಮಿನ್ ದಾದಾ, ಮುನ್ನಪ್ ಬಡಗಾವಿ, ನಾಸಿರ್ ಅಹಮದ್ ಸುತಾರ್, ನಗರದ ಮುಸ್ಲಿಂ ಬಾಂಧವರು, ಯುವಕರು, ಮಕ್ಕಳು ಉಪಸ್ಥಿತರಿದ್ದರು. ಸತ್ಯದ ಧ್ವನಿ ಪ್ರತಿಕ್ಷಣವೂ ನಿಮ್ಮೊಂದಿಗೆ. ವರದಿ ನಾಸೀರ್ ಅಹಮದ್ ಸುತಾರ್. CL9 ಕನ್ನಡ ನ್ಯೂಸ್, ಹುಕ್ಕೇರಿ. لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الحمد لله المنعم الأكبر وفى الفجور وبث السرور بإذن الدموع. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الملك الأكبر. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله شافي يوم المحشر. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. وصلى الله عليه وعلى آله وأصحابه ومن ذكر نفسه وطهر. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. أما بعد فيا معاشر الإخوان، قال نبينا صلى الله عليه وسلم: إن لكل قوم عيد وهذا عيدنا. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. أشكر الله تعالى فيه أعمالنا، من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله الذي أرسل بالحق بشيرا ونذيرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه أجمعين إلى يوم الدين، خصوصا على أمير المؤمنين سيدنا أبي بكر الصديق رضي الله تعالى عنه، وعلى أمير المؤمنين سيدنا عمر بن الخطاب رضي الله تعالى عنه، وعلى أمير المؤمنين سيدنا عثمان بن عفان رضي الله تعالى عنه، وعلى أمير المؤمنين سيدنا علي بن أبي طالب رضي الله تعالى عنه، وعلى الإمامين سيدنا الحسن والحسين رضي الله تعالى عنهما، وعلى أمهما سيدنا النساء فاطمة الزهراء رضي الله تعالى عنها، وعلى أم سيدنا حمزة بن عباس رضي الله تعالى عنهما، وعلى الستة الباقية من العشرة المبشرة، وعلى سائر الصحابة والتابعين رضوان الله تعالى عليهم أجمعين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله يذكركم
وادعوه يستجب لكم ولذكر الله تعالى أعلى وأولى وأعز وأجل وأهم وأتم وأكبر. يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله تعالى ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم إنه تعالى جواد كريم مليك الرؤوف الرحيم ورسوله. ಜೋರದಿಂದ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಲಿ. ಹಾಗೆ ಹಿಂದೂ ಭಾಯವರಿಗೂ ಅವ್ರ ನಾವು ಪ್ರಾರ್ಥನೆಯಲ್ಲಿ ಅವ್ರಿಗೂ ಒಂದು ಒಳ್ಳೆಯದಾಗಲಿ, ಎಲ್ಲರೂ ಸಮಾನದಿಂದ ಕೂಡಿ ಹಬ್ಬವನ್ನು ಮಾಡಿದ್ರು. ಎಲ್ಲರೂ ಕೂಡಿ ಹಿಂದೂ ಮುಂದೆ ಬಂದರೂ ಈ ಹಬ್ಬಗಳನ್ನು ಎಲ್ಲರೂ ಕೂಡಿ ಒಂದು ಶಾಂತಿ ರೀತಿಯಿಂದ ಮಾಡಿ ಎಲ್ಲರೂ ಕೂಡಿ ಮಾಡ್ತಾರೆ.